پیارے دوستو، السلام علیکم۔ دوستو، امید کرنا خیر نال ہوسو تے اللہ دی ذات پاک ہمیشہ تہاݙی خیر فرماوے۔ اللہ تہاکوں خوشیاں ݙیوے، اللہ تہاکوں ڈھیر عزت نال نوازے۔ دوستو، کیا حال احوال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ اللہ تہاکوں آباد تے شاد رکھے۔ دوستو، ہک قطعہ تہاݙی نذر کرنا پیاں۔ ݙیوݨ دی اوں کس نی کیتی۔ میݙے استاد المحترم امان اللہ ارشد صاحب دا قطعہ سی۔ جو ݙیوݨ دی اوں کس نی کیتی، اپݨی جھولی چس نی کیتی، منگتے ارشد جھولیاں بھر ڳن، ݙیوݨ والے بس نی کیتی۔ منگتے ارشد جھولیاں بھر ڳن، ݙیوݨ والے بس نی کیتی۔ ہک ݙوہڑا وی استاد صاحب دا ٻہوں نامور مشہور ݙوہڑا تہاکوں سݨیندا پیاں۔ جو حالات بدلدے ݙیکھ کرئیں، توں ہی بدلیا ڳئیں، تیکوں کیا تھی ڳئے؟ میکوں ݙیکھ تے جیندا ہاویں کل، اڄ ݙیکھدا نئیں، تیکوں کیا تھی ڳئے؟ میݙا حق تاں نئیں ایہا ڳالھ پچھاں، پر پچھداں سہی، تیکوں کیا تھی ڳئے؟ نوی لڳدا ارشد اوہو ہئیں، جے اوہو ہئیں تیکوں کیا تھی ڳئے؟ ہک ݙوہڑا ایویں میں اپݨا تہاݙی محبت دی نذر کرنا پیاں جو میکوں پیار جو تھی ڳئے نال تیݙے، تیݙے پیار کیتے تئیں کیا سوچے؟ میں پھل کینی، چلو خار ہاں میں، میاں خار کیتے تئیں کیا سوچے؟ تئیں کیا سوچے، ایندا کیا تھیسی، بیمار کیتے تئیں کیا سوچے؟ میکوں اݨ کھٹ یار توں آہدا ہئیں، ݙس یار کیتے تئیں کیا سوچے؟ ذوق بݨدا ویندے دوستو، ایویں ہک بند ٻیا وی سݨیندا پیاں جو جڳ ہار تے ہار منیندا نئیں، اساں ہرݨ توں پہلوں ہر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ جڳ ہار تے ہار منیندا نئیں، اساں ہرݨ توں پہلوں ہر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ ساݙیاں ٻاہیں ساݙیاں دشمن ہن، اساں اپݨے ماس کوں چر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ ساݙیاں ٻاہیں ساݙیاں دشمن ہن، اساں اپݨے ماس کوں چر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ لب چلدے ہن، لب چولے نی، کہیں ڳالھ کنوں چپ کر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ جڳ اݨ کھٹ مر تے مر ویندے، اساں جیندے جڳ وچ مر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ آخری قطعہ سماعت فرمیسو، اگر چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں ضرور کریسو، سوہݨے سوہݨے کمنٹ کریسو، کمال محبت دے ثبوت ݙیسو۔ آخری قطعہ جو کجھ تاں یار خیال کریجے، ݙکھ نہ کہیں دے نال کریجے، ڳالھ ہے لڳدی گولی وانگوں، سوچ تے اݨ کھٹ ڳالھ کریجے۔ السلام علیکم دوستو، اللہ آپ کوں سلامت، خوش، آباد تے شاد رکھے۔